اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل تان ڏسي رهيا هو نيو مهراڻ نيوز شروع ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪئي پيا بدين کان رپورٽ علي حسن خاصخيلي جي هر سال جيان هن سال مير حاجي وزير علي ٽالپور جي طرفان گذريل رات ڳوٺ مير غلام محمد ٽالپور ۾ محفل ميلاد صلي الله عليه واٰله وسلم جو جلسو منعقد ڪيو ويو پروگرام جو شروعات ڪلام پاڪ جي تلاوت ۽ نعت مقبول صلي الله عليه واٰله وسلم سان ڪيو ويو. جنهن بعد عالمن سڳورن حافظ تنوير علي طاهري، بلال تاج طاهري ۽ ٻين شرڪت سان گڏ خوبصورت خطاب پڻ ڪيا. جنهن بعد خصوصي خطاب حضرت علامه مولانا خليفه حافظ و قاري محمد موسيٰ بروهي طاهري تمام لاجواب انداز ۾ نوراني و جداني خطاب ڪرڻ سان گڏوگڏ محفل ۾ موجود عاشقان رسول کي جهومائي ڇڏيو. پروگرام جا خاص مهمان پير علي رضا شاهه قريشي ۽ ٻيا پڻ موجود هئا. زير نگراني مير حاجي وزير علي ٽالپور، مير فيض محمد ٽالپور، مير انور ٽالپور، مير محمد ٽالپور، مير محمد اقبال ٽالپور، مير ايوب ٽالپور ۽ ٻين پروگرام جو مڪمل انتظام سنڀاليو. محفل جي اختتام تي پوري عالم اسلام لاء دعا خير گهري وئي، جنهن بعد جماعت ۾ لنگر تقسيم ڪيو ويو. رهبر دا مولا سني دا، ڳالهه مڪدي مڪاوي نادر، ملئي تے مکڻ تے گھيو علي يي، نبي دي نسلين دا پيو علي يي. اٺا ليتي هين، يي وو صدقه هي جو سيد ڀي کھا ليتي هين. حيا ڪي ملڪه وفا ڪي آيت حجاب ڪي سرسبيل زهرا، ڪهين پي معصوميت ڪا ساحل ڪهين شرافت ڪي جھيل زهرا، جهان موجود مين بني هي وجود حق ڪي دليل زهرا، زمان ڀر ڪي عدالتون مين نساء ڪي پهلي وڪيل زهرا، جناب زهرا بشر سي بڙھ ڪر پيغمبرون ڪي سلام ڀي هين، اس ڪي سائي مين پلني والي حسين جيسي امام ڀي هين.